بسم اللہ الرحمن الرحیم۔ عوامی ایکشن کمیٹی اسلام گڑھ تساں نی محنتاں کی سلام پیش کرنا کہ تساں اتنا خوبصورت پروگرام اس نا انعقاد کیتا۔ گل اس طرح ہے میرے بھراؤ، میرے بزرگو، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمایا کہ جے دجلہ نے کنارے کوئی کتا وی بھکھ نال یا پیاس نال مر جانا ہے تے اس نا ذمہ دار میں ہاں۔ اج تو کچھ دن پہلے میں اپنی انہاں اکھاں تکیا، تساں کی ایک واقعہ دسن لگے ہاں۔ مسٹ یونیورسٹی میرپور، اس نے باہروں گزرن لگیا ساں۔ انہاں اکھاں ایک ایسا منظر تکیا کہ ایک بزرگ ہن، کسے بیماری نی وجہ تو انہاں نی ایک لت کٹن گئی ہے، ایک ہتھ وچ انہاں نی بیساکھی ہے تے ایک ہتھ نال او فروٹ نی ریڑھی کی دھکا لان لگے۔ 70 سال انہاں نی عمر ہے تے او اس قدر مجبور ہن، معذوری نی حالت وچ وی، وی فروٹ بیچ کے اپنے بیوی بچیاں نے کفالت کرن لگے۔ اس ریاست وچ جتھے اساں رہنے ہاں، جس کی اساں آزاد آخنے ہاں، اتھے اساں نے لوکاں نے حالات کہہ ہن؟ اتھے اساں نے لوکاں نے حالات اے ہن کہ معذوراں نے حقوق توڑی کونی۔ جے کسے نی کوئی کم کرنے آ یا کسے بیماری نی وجہ تو کوئی اعضا ڈیمیج ہو جانا ہے، تے اس واسطے اتھے کیڑے حقوق ہن؟ چھوٹے چھوٹے بچیاں کی اپنے ارد گرد تکو۔ میں کوئی تساں کی خیالی یا جذباتی گل نہ کرن آیا اتھے۔ تساں اپنے ارد گرد نظر دوڑاؤ، چھوٹے چھوٹے بچے تساں کی ورکشاپاں پر یا فروٹ چاٹ نی دکاناں پر تساں کی مزدوری کرن نظر آونے۔ جنہاں نی تعلیم حاصل کرنے نی عمر ہے، حالی توڑی انہاں نے چہریاں تو معصومیت نہیں گئی، لیکن او بیچارے ایسے حالات وچ زندگی گزارنے پین کہ او مزدوری کرنے چھوٹی جی عمر وچ۔ اتھے اساں نا اے جڑا سماج ہے، آواز آونی پئی ہے؟ اے جڑا سماج ہے اساں نا، اتھے علاج کونی، ہسپتالاں جاؤ، علاج کونی لبنا، سکولاں جاؤ، تعلیم کونی لبنی۔ اچھا، کرپشن اتنی ہے کہ اپروں کمشنر صاحب تو لے کے ڈپٹی کمشنر صاحب توڑی عام آدمی نی استحصال ہون لگے۔ ایسے حالات ہیں، یہ تاڑیاں مارنے والی گل نہیں، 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 نہیں۔ اس نا مطلب ہے تساں میری گل ہی نہ سمجھے۔ میں کوئی اتھا جذباتی تقریر نہیں، بس صرف تساں نال کچھ گلاں، گزارشات پیش کرنا چاہنا۔ میری گل کی غور نال سنو۔ اے حالات ہیں جتھے تساں زندگی گزارن لگے ہو۔ اے میری تے تساں نی زندگی نے دکھ ہن کہ اتھے اساں اج مجبور ہو گئے ہاں، اساں نے بھیناں بھرا مجبور ہو گئے نے ادھر ملک کی چھوڑ کے جانے نے، تے پچھے اساں نے خانداناں نی کفالت ہونی ہے۔ اے ملک اس قابل نہیں رہیا کہ اتھے رہ کے اساں اپنے خانداناں نی کفالت کر سکاں۔ تے اے سارا نا سارا، اج میں جیڑی پہلے گل کیتی سی کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ میں ذمہ دار ہاں جے ایک کتا وی دجلہ نے کنارے مر جانا بھکھ نال۔ تے اساں نے انہاں حالات نے ذمہ دار کون ہن؟ اساں نے انہاں حالات نے ذمہ دار او 53 ڈنگر ہن، جنہاں نے ہتھ وچ 77 سالاں تو اس ملک نا اختیار ہے تے اقتدار ہے۔ اے سادہ جی گل۔ اس وچ میں تے تساں قصوروار نہ۔ اساں تے سویرے نکلنے آں، کمے پر جانے آں، واپس آونے آں، خون پسینہ اک کر کے اپنے گھراں نا چولہا بالنے آں۔ اساں نے تے اس قسم نے حالات۔ جنہاں ڈنگراں نے ہتھ وچ 77 سالاں تو اس ملک نا اقتدار ہے نا، آخر ذمہ دار او ہن۔ تے انہاں نا اپنا کوئی دین ایمان کونی۔ انہاں پر غور کریا کرو۔ میں کسے ایک مخصوص پارٹی نی، ایک نظریے نی گل نہ کرن لگیا۔ انہاں پر تساں غور کریا کرو کہ انہاں نا اپنا کوئی نظریہ نہیں، کوئی منشور نہیں۔ کل او پیپلز پارٹی سن، پھر اس تو پہلے نون لیگ سن، اج پی ٹی آئی چ ہن، کل کسے نویں جماعت وچ چلن۔ کیوں؟ آخر اے سارا کچھ او کیوں کرن لگے؟ اس نی کیا وجوہات ہن؟ صرف اور صرف کرسی نے لالچی ہن۔ صرف اور صرف اپنے مفاد واسطے کم کرن لگے۔ لہذا ایکشن کمیٹی جیڑا کچھ تساں کی آخن لگی ہے، اے اساں جیڑا آخنے آں وی 53 نا ٹولا، یا انہاں، اے جیڑے سیاستدان ہن، انہاں پر گل کرنے نے اساں نے دوست، اس نا مطلب کیا ہے؟ اس نا مطلب اے ہے کہ انہاں نی ذاتاں تو اساں کی مسئلہ نہیں ہے، انہاں نے کرداراں تو اساں کی مسئلہ ہے۔ انہاں نے کردار کہن؟ انہاں نے کردار اے ہن کہ اے اپنے انہاں جیڑے عزیز ہن، صرف انہاں کی نوازیا تے عام آدمی کی انہاں دکھاں تکلیفاں چ مبتلا رکھیا ہے۔ انہاں نے اپنے کردار اے ہن کہ اے بالکل پڑھے لکھے لوگ بھی نہیں ہن، ذہنی طور پر جاہل ہن۔ تساں ایک سادہ جی مثال لوو، اس پار کالج ہے، جے اس نا پرنسپل کسے جاہل آدمی کی بنا چھوڑسو تے کالج نا نظام چلسی؟ سامنے کالج ہے، اس نا پرنسپل کسے ان پڑھ آدمی کی بنا چھوڑو، نظام نہیں چلن لگا۔ اسے طریقے نال تساں اپنے کپڑے سلائی کرانے، تساں کی درزی کول جانا پینا نا۔ تساں موٹر سائیکلاں نا ٹائر پنچر ہو گیا، پنچر نی دکان پر جا کے پنچر لواسو، جنہاں کی سمجھ ہے انہاں کماں نی۔ تساں مینوں اے گل دسو، انہاں حکمراناں کی سمجھ ہے وے کہ نظام کس طرح چلنا ہے؟ اس وجہ تو اساں انہاں کی آخنے آں اے ڈنگر، ذہنی طور پر ڈنگر۔ تے لہذا اتھے اکثر اساں نے دوست اس ایکشن کمیٹی سٹیج پر آخنے نے الیکشن بائیکاٹ۔ میں سمجھنا انہاں حکمراناں نا صرف الیکشن بائیکاٹ نہیں بلکہ سوشل بائیکاٹ ہونا چاہیے۔ انہاں کی اپنے گلیاں محلیاں چ داخل ہی نہ ہون دیو۔ اے ایسے لوگ ہیں۔ تے چونکہ شام نی اذان نا وقت ہے، میں ایہہ کچھ تساں نے سامنے گلاں رکھنا چاہنا ساں۔ اج تو ایک سال پہلے اسلام گڑھ نے لوکاں 11 مئی کی جس جرات نال مظاہرہ کیتا ہے، میں امید کرنا آنے والے وقتاں چ بھی اسلام گڑھ نے لوک اسے طریقے نال تحریک نال منظم ہوسن۔ جس طریقے نال تساں بجلی تے آٹا لیا، اسے طریقے نال ضلع میرپور نے، ڈویژن میرپور نے جتنے حقوق ہن، اے یاد رکھو لوکو، تساں لینے۔ جے انہاں حقوق پر منظم ہوسو، جڑسو، اتحاد قائم کرسو، آپسی تفرقیاں کی ختم کرسو، تے تساں اے حقوق حاصل کر سکنے۔ ایکشن کمیٹی نا جڑا اگلا آنے والا مرحلہ ہے، او مشکل ہے، یاد رکھو۔ تے اوکھے وقت وچ تساں کھلونا ہے۔ میں امید کرنا کہ میرپور ڈویژن اسلام گڑھ نے لوک ایک نویں مثال قائم کرسن۔ بہت شکریہ۔